ድህነት አይደለም የበታች የመውደቅ የመሆን ያመገለጫ بل الله سبحانه وتعالى يختار من يشاء من خلقه الله نوم يمرتو كباروج إذا كنت فقيرا دهاك هونك الله انكم كما سجنك أنت نهي بلاي مالك هبتام هنا بتسته جنزب لله ينفاق كادرك أنت هبتام مالك هبتام هنا በገንዘብ حرام ላይ ከተሰማራ ገንዘብ ያለው ድሃ ማለት አንተ ነህ ብዙዎቻችን አብዛኞቻችን ከዲናችን በገንዘብ ማጣት ምክንያት እኮ እናፈነግጣለን فإن الله سبحانه هو الرزاق እሱ ነበር ሲሳይን የሚሰጠው ነገር ግን ማለት ነው አላህ ዲን ላይ ለቆመ አላህ አለ እኔ የሰው ልጆችንም አጋንንቶችንም ፈጽሞ አልፈጠርኩም አለ እኔን እንዲያመልኩኝ እንጂ ለሌላ አልፈጠርኳቸው እኔ ከነሱ ሲሳይን አልፈልግም በል እኔ እነሱንም ረዝቃቸው ነኝ አለ هو الرزاق ذو القوة المتين ርዝቅን የሚሰጠው አላሁ ሱብሓነሁ ወተዓላ ስለዚህ ከአላህ ልንጠይቅ አላህ ዲን ላይ ልንቆም ሹክር ልናደርግ ይገባል ያንን ካወቅን ነው አላህ ዲን ላይ የምንቆመው ምክንያቱም የኛን ርዝቅ ሰዎች አይዙትማ ኢማም ሐሰን አልበስሪ ረሂመሁላሁ ተዓላ لما سئل عن زهده في الدنيا دنيا ላይ ዛሂድ ነህ ያ ኢማም ዱንያ እኮ ምንም አትመስልህም ዱንያ ላይ እንዲህ የሆንክበት ሚስጥሩ ምንድነው ተብሎ ተጠየቀ قال علمت أن رزقي لا يأخذه غيري فاطمأن قلبي እኔ እኮ አውቃለሁ አለ የኔን ሲሳይ የኔን ርዝቅ የኔን አላህ Subhanahu Wa Ta'ala የቀደራትን ማንንም እንደማይዘው አውቃለሁ አለ ያንን ስላወቅኩኝ ልቤ ተረጋጋል الحمد لله الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا وأشهد أن محمدا عبده ورسوله وسلم تسليما مزيدا أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد اعلموا فإن أصدق الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعاذني الله وإياكم وجميع المسلمين من البدع ومن النار نشكر الله سبحانه وتعالى على نعمه الظاهرة والباطنة وعلى آلائه الجسيمة فقد امتن الله علينا بنعم كثيرة ومن تلكم النعم نعمة الإسلام ونعمة الأخوة
ونعمة التزاور والتناصح لله سبحانه وتعالى. وشكر الله لأخينا عثمان على ترهابه وعلى حسن ظنه بنا، وشكر الله لأخينا حسن على نصيحته الطيبة. ومن باب المشاركة نتذاكر في هذه الدقائق اليسيرة. قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: فيقول ربي أهانن. الله سبحانه وتعالى بتكبر بهنا قالوا إن قرال ويذكر عن حال الإنسان الضعيف المسكن، عن حاله وهو الظالم لنفسه. سلسو لجباهري إن قرال سلا أبزاهنيو يعني تفات لي يلسو. فأما الإنسان يسو لجماله الله سبحانه وتعالى إذا ما ابتلاه صفتنو بهنا نقر لا صفتنو فقدر عليه رزقه، رزق سفا بمادرج سيساين بمستد كسيسايو ما الله سبحانه وتعالى بمستد صفتنو فيقول ربي أكرمن، جيتاي علاكي جيتاي بلا يدرجن يلال. أعطاه الله سبحانه وتعالى أموالا كثيرة لكن ليمتحنه ويختبره. كفل يارقو سايهون إيالاكو سايهون يبلا يادرقو سايهون الله سبحانه وتعالى بسطو جنزب لفتنو سيستو يسو لجقن من إلى الله سبحانه أكرمني علاكين ورفعني كفا درقين وجعلني غنيا بالا هبتنا درقونيال يانني من يالال الله سبحانه وتعالى. يعني شكر بمادرس فانتا لا الله مسقانا بمادرس فانتا تراتي قبا الله إني ستن بمالت فانتا. لكن من إلال يا جنزب السوب حرام يوالو بجنزبو يسو دم يفسسبت بجنزبو حرام يسرابت بجنزبو يتلايو الله يالفقداتشون يتجبرا يا يتستو جنزب ملاك أي مسلوال. فيقول ربي أكرمن. وأما إذا ما ابتلاه يانياو ما يفتنو يهونو سو يانياو دقمو بتكارانو ضيق الله عليه. الله سبحانه وتعالى أرزقنا طببت جهنة بسلا أدرقبت. بزيه معال ينبغي أن يشكر ويحمد الله اللي أمسق النبر يمي قباو نقرقن فيقول ربي أهانن، أي أهانني ربي وضيق علي ገንዘብን አልሰጠኝም ረዝቅ አደረገኝ አሳነሰኝ የበታች ሆንኩኝ ይላል። يعني يرى أن الخاسر في هذه الدنيا من يعني عنده قلة الأموال، من ضيق الله عيشه عيشون يتطببت بالسوء الله تفات لا يدرجوا مسلو يتايوال. فيقول ربي أهانا يعني من يرى الله سبحانه وتعالى. وليس الغنى غنى يمبالو نقر يدلم ياندسو يبلاينتو مقلجا. وليس الفقر علامة الذل جهنة يدلم يبتاج يموجك يموهن يا مقلجا. بل الله سبحانه وتعالى يختار من يشاء من خلقه. الله نوم مرتو كباروج. إذا كنت فقيرا دهاك هونك الله انكم كما سجنك أنت نهي بلاي مالك. هبتام هنا بتسته جنزب لا الله ينفاق كادرك أنت هبتام مالك. هبتام هنا بجنزب حرام لا يكتسماره ገንዘብ ያለው ጀሃ ማለት አንተ ነህ።
ነገር ግን የሰው ልጆች ባህሪ ይሄ ነው አለ አላሁ ሱብሓነሁ ወተዓላ። በል ወባዕዱና ብዙዎቻችን አብዛኞቻችን ከዲናችን በገንዘብ ማጣት ምክንያት እኮ እናፈነግጣለን። فإن الله سبحانه هو الرزاق እሱ ነበር ሲሳይን የሚሰጠው። ነገር ግን ማለት ነው አላህ ዲን ላይ ለቆመ። قال الله سبحانه وتعالى وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون إن الله هو الرزاق ذو القوة المتين الله على أن يسو لجوجنم أغاننتوجنم فصمو الفتركم ماله እኔን እንዲያመልኩኝ እንጂ ለሌላ አልፈጠርኳቸውም። እኔ ከነሱ ሲሳይን አልፈልግም፣ በል እኔ እነሱንም ረዝቃቸው ነኝ አለ። هو الرزاق ذو القوة المتين እርዝቅን የሚሰጠው አላሁ ሱብሓነሁ ወተዓላ። ስለዚህ ከአላህ ልንጠይቅ፣ አላህ ዲን ላይ ልንቆም፣ ሹክር ልናደርግ ይገባል። ያንን ካወቅን ነው አላህ ዲን ላይ የምንቆመው። ምክንያቱም የኛን ርዝቅ ሰዎች አይዙትማ። إمام حسن البصري رحمه الله تعالى لما سئل عن زهده في الدنيا دنيا لا زاهدنه يا إمام دنياكم من ما تمسلهم دنيا لا عنده عنكبت مستر من دنيا تبلو تطيق قال علمت أن رزقي لا يأخذه غيري فاطمأن قلبي أنيكو أوقال له هذا ينين سيساي ينين رزق የኔን አላሁ ሱብሓነሁ ወተዓላ የቀደራትን ማንም እንደማይዘው አውቃለሁ አለ። ያንን ስላወቅኩኝ ልቤ ተረጋጋል። ወዓሊምቱ አነ ዐመሊ ላ የቁሙ ቢሂ ገይሪ የኔ ደግሞ መልካም ስራ ሌላ ሰው አይቆምበትም። ሌላ ሰው ስለሰራ እኔ ነጃ አልወጣም። ሌላ ሰው ዱንያ ላይ ስለለፋ يوم القيامة بزا نجال وطام يان سلاوكوኝ አለ። ምን ሆንኩ አለ? በዛ ነገር ላይ ቆምኩኝ አለ። وعلمت أن الموت يأتي إلي موت ወደኔ እንደሚመጣ አውቃለሁ አለ። فأعددت للقاء ربي ለጌታዬ ጋር ለመገናኘት አዘጋጀሁ አለ። ያንን አዘጋጅቻለሁ አለ። والشاهد اعلم بارك الله فيك أن رزقك بيد الله سبحانه وتعالى يانت سيساي يانت ጸጋ يانت الله سبحانه وتعالى يصافله بالله እጅን لا يأخذ أحد منك አንድም ሰው ካንተ ሊይዝብህ አይችልም። ስለዚህ ስራ ላይ ልንቻኮል ይገባል ማለት ነው። ይህች ነፍስ ያን አላህ የቀደረውን ሳታገኝ ያንን ሳትበላ ያንን ሳታሟላ አትሄድም። بفصم الله سبحانه وتعالى بلونا ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون ليان داندو حزب أجل الله سبحانه وتعالى أي وقت محدود يتقدم هنا وقتان يا قزي سمتا ودهالا ودفتا يبال ሁሉም ያንን ያገኛል። ያ ጊዜ እስከሚመጣ ድረስ ደግሞ አንተ አላህ የጻፈልህን ርዝቅ ትበላለህ። ያ ነገር አይጠፋም። وينبغي علينا أن نسعى في طلب الرزق مع التوكل بالله سبحانه وتعالى أو ሲሳያችንን በመፈለግ ላይ መቻኮል አለብን። በአላህ ጋር የተመካን ከመሆናችን ጋር በአላሁ ሱብሓነሁ ወተዓላ ላይ ከመመካታችን ጋር ማለት ነው። ምክንያቱም ማንም አይዘውም የኛን ርዝቅ የኛን ሲሳይ يعني ብዙዎች ሰው يتأخر عن صلاة الجماعة والجمعة لما نظرت السبب وهو قلة الأموال وهو السبب الدنيا يعني سوك مسجد سكر عن طاعة الله سبحانه الله أنك متازز ودها لا سلتان سبب ستملكت من دنو وهو الدنيا دنيا مالت يعني يجنزب ما نس مالت ነገር ግን ያ በአላህ እጅ እኮ ያለ ነው በአላሁ ሱብሓነሁ ወተዓላ قال الله سبحانه ولو يؤاخذ الله الناس
بما كسبوا ما ترك على ظهرها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى فإذا جاء أجلهم فإن الله كان بعباده بصيرا الله سبحانه وتعالى إلى الله سوچن በሚሰሩት ወንጀል ድንገት ቢይዛቸው ሲሳያቸውን ርዝቃቸውን ሳያሟሉ ሳያጠናቅቁ በወንጀላቸው በሚሰሩት ነገር ቢይዛቸው ምድር ላይ አንዲትም ነገር አይቀርም ነበር አላህ Subhanahu Wa Ta'ala ነገር ግን እስከዛች ቀን ድረስ ያቆያቸዋል ያቺ ሰዓት ስትመጣ አላህ Subhanahu Wa Ta'ala በባሮቹ ላይ አዋቂ ነው ያኒ ኸይር ስራ ያለውን በኸይር ይመነዳል ሸር ስራን ያስቀደመን በዛው ልክ ይመነደዋል ነገር ግን ምንድነው የለም እንደዛ ማለት وجاء من حديث عبد الله بن مسعود رضي الله تعالى عنه عبد الله بن مسعود باستلالفه بهنا حديث نبي عليه الصلاة والسلام من يلالو عندم ነገር የለም የኸይር ጎዳና ወደ ጀነት የሚያቀርብ የተቆምኳችሁ ቢሆን እንጂ ወደ ጀሃነም የሚያቀርብ ደግሞ ማንኛውንም ነገር የከለከልኳችሁ ቢሆን እንጂ አሉ قال إن الروح القدس نفث في الروع إن النفس لن تموت حتى تستكمل أجلها وتستوعب رزقها عندت نفس أجلها سايمت أتموت بلونيا الله عندت نفس أترممد ما تيدم كذي دنيا ارزقوان ساتاموالا قال فاتقوا الله واجملوا في الطلب الله انفروا يا الله ملكتين طلباتكم فلاغوتاكم اسامروا سراچون اسامروا ملكام سرا سروا ولا يحملنكم استبطاء الرزق أن تطلبوه بما حرمه الله سبحانه وتعالى يسيساياتشو هاي قلة الأموال يجنزب مانس يسيساياتشو متابب ارزقاتشو مانسو بحرام من تفلقوا تندى النساساتشو فإنه سبحانه وتعالى ما عنده لا يوجد إلا بطاعته سبحانه وتعالى الله زند يالله سيساي اللهن بمتازز እንጂ አይገኝም አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አላህ ዘንድ ያለው ሲሳይ አላህ የጻፈልህ ያ ሲሳይ አላህን በማመጽ አታገኙም አላህን በማመጽ አይቀርብልህም ربما ያንተ ሲሳይ ተጽፏል ነገር ግን አንተ በሐራም ቶሎ ፈለከው ያ ጊዜው ሲደርስ በሐላሉ ይመጣልኩ ተቻኮልክ استعجلت አንተ ተቻኮልክ እንጂ ርዝቅ ተጽፏል አንተ حرام በመስራትህ ያርዝቅህ አይቀርም ነገር ግን አላህ Subhanahu Wa Ta'ala እየታዘዝ ያ የተጻፈውን ነገር ከማግኘት ወደ ኋላ አትልም ታገኘዋለህ ትደርሳለህ ማለት معاشر المسلمين فإن الرزق بيد الله سبحانه وتعالى بالله እጅ ነው لا شك ولا ريب الله ነው የሚያከፋፍለው قال الله سبحانه وتعالى وما من دابة إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين ምንም አይነት ምድር ላይ ተንቀሳቃሽ የለም አለ አላህ Subhanahu Wa Ta'ala ምንም አይነት በህይወት የሚኖር የለም የሱ ሲሳይ አላህ ዘንድ ቢሆን እንጂ የሱ ርዝቁ አላህ ዘንድ ቢሆን እንጂ ስለዚህ አንተ አላህን አምፀህ አላህን እምቢ ብለህ تركت الصلاة وتركت صلاة الجماعة وتركت الجمعة وانشغلت بالدنيا بدنيا مشغول هنا በዛ ላይ ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala ከፍ የማድረጉ ሚስጥር ገንዘብ መስጠት መስሎ ከታየ አንተ الخاسر አንተ ነጥፋት ላይ ያለ ሰው ብሎ ማለት ነው لأن الله يعطي الأموال لرجل لا يحبه سبحانه وتعالى ምክንያቱም አላህ ገንዘብን ይሰጣል ለሰው ለማይወደው ለሆነ ويعطي الأموال
لرجل يحبه سبحانه وتعالى لودده مسأل الله سبحانه وتعالى. وكثرة الأموال وقلة الأموال ليس الميزان، ميزان أيدل لخيرية البشر. عند سوطر لمهون مطفو لمهون يجنزب مسفات يجنزب مانس عند الزايدل. الله سبحانه وتعالى لقارون ستوتال لكو جنزب وابتغي فيما أتاك الله الدار الآخرة ولا تنسى نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك. الله سبحانه وتعالى بسته نقر لأخيرا نفلق ببتال الله بسته جنزب أخيرا نفلق دنيا نمدرشان الترسالو نقر قل منالا إنما عتيت على علم عندي أنا زند باللوقتني أغنيه تعالى تجبر تكرر براس داغنيه السبب فأسقطه الله سبحانه وتعالى. الله وارد الله يبتاچ አደረገ. وأعطى الله الملك لفرعون لفرعون نقصنا ستوتال هكذا تجبر السم እንደዚሁ ማለት ነው ተንቦጣራ وهذه الأنهار تجري من تحتي እነዚህ እኮ ወንዞች በእኔ አጠገብ ይፈሳሉ አለ እኔ ያገኘኋቸው በራሴ ያገኘሁት ነው አለ أنا ربكم الأعلى የዓለማት ንጉስ ፈጣሪ ማለት እኔ ነኝ አለ فأدخله الله البحر الله بحر ውስጥ አሰመጠው ከነሰራዊቱ ማለት وأعطى الله الأموال الكثير لعثمان بن عفان فأنفقه في سبيل الله ለዑስማን ደግሞ አላህ ገንዘብን ሰጥቶታል አላህ ለሚወደው ለሆነው ባሪያው እነዛን ለጀይሽ العسرة በዛ ሰዓት አስታጠቀበት የተለያዩ ወጮችን አደረገ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ዑስማን ካሁን በኋላ የሚሰራው አይጎዳውም አሉ ያለሃ ሚን ከራም አላህ ሰጥቶም ያልቀሃል አላህ ሰጥቶም የአኺራ ጀግናም ያደርጋል ያ ከሆነ ነው أما إذا صرفك الدنيا عن طاعة الله سبحانه وتعالى وعن القيام بما أمرك الله بعزز لا اندات تقوم كادرجه ግን والله هي وردته يبتاچነته الأرزاق كثيرة ሲሳይ ሲባል ገንዘብ ብቻ አይደለም ብዙ ነው አላህን የምናመሰግንበት ማለት الذي نحن فيه እኛ ያለንበት አሁን والتناصح والدعوة إلى الله والأمر بالمعروف رزق إن لم يعطيك الله سبحانه وتعالى فأنت محروم سنت يعني الله يكلكلاچو አሉ ወደ መስጂድ ከመምጣት ምክርን ከመስማት ከመካፈል ስለዚህ አላህ ከልክሏቸዋል ማለት ይሄ አንተ ያለህበትም ራሱ ሲሳይ ነው إذا أعطاك الله امرأة صالحة ምርጥ የሆነች ማለት ነው የትዳር አጋርን ከሰጠህ هو رزق من الله كالله የሆነ ሲሳይ ነው وإذا أعطاك الله الله ከሰጠህ ከዚህም ውጪ ሆኑ ማለት ገንዘብም ይሁን ችሎታም ይሁን የማስተማርም ይሁን ሰዎች ጋር የመግባባትም ይሁን ማንኛውም ነገር من الله سبحانه وتعالى ከአላህ የሆነ ስጦታ ነው አላህ ደግሞ ለዛ ነገር ቃል ገብቷል أن تقوم على طاعة الله فإن الله تكفل على رزقك الله برزقه ላይ ማለት ምን ሆኗል አኔ ይቆማል የሰው ልጅ ግን ምን ያደርሰዋል ገንዘቡ ዴታ حتى يقتل أولاده خشية الفقر ድህነትን ፈርቶ ልጁን እስከሚገድል እንደሚደርስ አላህ ነግሮን ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم እናንተ ገንዘብ ፍራቻ ድህነት ፍራቻ ልጆቻችሁን አትግደሉ እኛ እናንተንም እነሱንም እንረዝቃለን አለ አላህ Subhanahu Wa Ta'ala ሁላችሁንም እንረዝቃችሁ እኛ ነን እምንሰጣችሁ እኛ ነን ስለዚህ እሱን አታድርጓል يا من تشكو قلة الأموال والفقر عن ድህነት በጣም ያሰላችሁ በድህነት ምክንያት ዲንን ያስራቀህ ከሆነ እስኪ አስታውስ አላህ Subhanahu Wa Ta'ala የሰጠህን ውለታ شكى رجل ላንዱ ማለት ነው ከሰለፎች ሂዶ አንዲቅ አይሽ አይሹ መጣበቡን ገንዘብ ማጣትን ሸክዋ ቀረበ
አረ በጣም ድህነት እያስቸገረኝ ነው አለ። ቃለ ለሁ ምን አለው? ያኒ አየሱሩክ ትወዳለህ አን ቱፍቅደ በሰረከ ቢአልፍ ድርሃም በአንድ ሺህ ድርሃም አይንህን ቢወሰድብህ ቢጠፋ ትወዳለህ? ቃለ ላ ቃለ አቱሪድ አው አቱሒብ አን ቱፍቅደ ዓይናከ ቢአው ቀልበከ ቢአልፍ ድርሃም ልቦናህን አላህ ቢወስድብህ አልፍ ድርሃም ቢሰጥ ትወዳለህ? ቃለ ላ ፈዘከረሁ ቢኒዓሚላህ የአላህን ጸጋ አስታወሰው። አላህ ገንዘብን አትረፍርፎ አይንህን ቢወስደው አላህን ገንዘብን አትረፍርፎ ምናልባትም ኩፍር ላይ ቢያረግህ ምናልባትም ዲንህ ላይ ባትሆን هل تريد هذا ይሄን ትወዳለህ? ላ تشكو الفقر وأعطاك الله سبحانه وتعالى يعني نعاما كثيرة ከዚህ የበለጠ ከገንዘብ የበለጠ ግን ብዙ ኒዕማን ሰጥቶናል። አላህ ተክለ ሰውነታችንን ማሳመሩ ከዛ አልፎ ዲን አልእስላም ላይ ማድረጉ ከዛ አልፎ ሱንዮች ማድረጉ ኒዕማ من الله سبحانه وتعالى ከአላሁ سبحانه وتعالى የሆነ ኒዕማ ነው። نعم ሳዕይን እናደርግ ይገባል፣ የታዘዝንበት ነው። في طلب الرزق እርዝቃችንን በመፈለግ ላኪን እንዳልኳችሁ ከዲናችን በሚያስወጣ መልኩ መሆን የለበት። ومن الأسباب التي تعيننا እኛን ከምታገዘን ሰበባቶች መካከል ያኒ ሲሳያችን እንዲሰፋ تقوى الله عز وجل አላህን መፍራት። ያ ከሆነ አላህ ርዝቃችንን ያሰፋዋል። قال الله سبحانه وتعالى ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب الله سبحانه وتعالى አላህን የሚፈራ አላህ መውጫ ቀዳዳን ያደርግለታል አለ። ችግር ውስጥ ሆኖ አላህ ያወጣዋል። ويرزقه من حيث لا يحتسب ካላሰበው ቦታ ርዝቁን ይሰጠዋል። አንተ በዚህ ያገኛለሁ ስትል በዚህኛው መልኩ አምጥቶ ይሰጣል። አንተ በዚህኛው ትለፋለህ እማገኝበት መስመር ይሄ ነው ትላለህ፣ ባላሰብከው መልኩ የቤትህን ጉዳይ ይሞላልህ። أو يجعل لك غنى القلب ويلبهن هبتام ያደርገዋል። كثير من الناس ያሆነ ድህነት ሳይመጣ ድሃዎች አሉ። እኪሱ ገንዘብ አለ ድሃ ነው። ይሄ የሚታወቅ የሆነ ነገር ነው። አላህ ዲን ላይ ስትቆም ግን ያንተ ተቃራኒ በመኪና ሙሉ ቤቱ አስገብቶ ነገ ሲያልቅ ምን ሊበቃኝ ነው ይላል። አንተ አንድ ቁና የምትሆን አስገብተህ የክፊ ማሻአላህ አልহামዱሊላህ ትላለህ። ኒዕማ من الله ከአላህ የሆነ ጸጋ ማለት ነው። ويرزقه من حيث لا يحتسب ካላሰበበት መልኩ ይረዝቀዋል። لكن يحتاج منك تقوى الله አላህን መፍራት ካንተ ይገባል። سواء كنت وحدك أو في الجماعة أو في الليل أو في النهار أو في مكان بعيد أفلك يتم بتاهون اتق الله الله الفرا يرزقك الله سيساين كفت الله. قال الله سبحانه وتعالى ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. الله سبحانه وتعالى يكتمايت بالبيت الله بفرض الله بيامنوا لفتحنا عليهم بركات كالله هنا سيساين النازم بباتشون الضرر لكن بسبب ذنوبهم وعدم التقوى الله بالا مفراتاتشو مكنيات كذبوا استبابلوا يازناتشو على الله سبحانه وتعالى. الله على مفرات ارزقه እንዲጠብ ያደርጋል። ሲሳይህ እንዲጠብ ያደርጋል። እንዲሁም ከሌላ መካከል ያኒ ምን ሲሳይህ እንዲሰፋ ከሚያደርግ መካከል وهو الامر بالصلاه واقامه الصلاه صلاه ما قوم ሌሎችን ማዘዝ. قال الله سبحانه وتعالى وأمر أهلك بالصلاة واصطبر عليها نحن نرزق ولا نسألك رزقا
ሶላትን እዘዛል በሶላት እዘዝ ሶላት ላይ አንተም ቁም ሌሎችንም እዘዝ እኛ ሲሳይን ፈጽሞ አንጠይቅህም አለ አላሁ ሱብሓነሁ ወተዓላ እኛ እንረዝቅሃለን እንጂ አለ القائم بالصلاة والذي يأمر بالصلاة بصلاة يميز يونسو فإن الله تكفل له رزقه الله سيسايون قال قبتون لك ስለዚህ ምን ያስፈልጋል ሶላት ላይ ጠንካሮች መሆን ማለት ነው ሲሳያችን እንዲሰፋልን ከተፈለገ እንዲሁም ከሚያጠብ መካከል ሲሳይን ማለት ነው الذنوب ወንጀልን መስራት ወንጀል ላይ መሰማራት መልካም ስራ ላይ ዓለም መሰማራት قال الله سبحانه وتعالى وما أصابك من حسنة فمن الله وما أصابك من سيئة فمن نفسك ምንም አይነት ሲሳይ አያገኝህም አንተን ካላህ ዘንድ ቢሆን እንጂ አለ አላህ ሱብሓነሁ ወተዓላ وما أصابك من سيئة መጥፎ ነገር ደግሞ አያጋጥምህም ከራስህ ባመጣኸው ሰበብ በወንጀል ቢሆን እንጂ وقال النبي صلى الله عليه وسلم إن العبد لا يحرم الرزق بذنب يصيبه عند ባሪያ እርዝቁ ምን ይባላል እርም ይደረጋል እንዳያገኘው ይደረጋል በሚሰራው ወንጀል አማካኝነት አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እንዲሁም يعني ሲሳይን ከሚያሰፋ ከሚያበረክት መካከል الانفاق في سبيل الله ወጭ ማድረግ ካለህ ነገር ለምስኪኖች መስጠት الله سبحانه وتعالى وما أنفقتم من نفقة አንዲትም ወጭን ዋጭ አታደርጉም الله سبحانه وتعالى ቢተካችሁ እንጂ በዛ ላይ ቢጨምርላችሁ እንጂ ስለዚህ ወጭ ማድረግ ومن الأسباب እንዲሁም ከሌላ ሰበባቶች መካከል ያንድን ሰው ሲሳዩን ሊያሰፋለት النكاح أن يتزوج إرادة العفاف يعني صيوفነት ፈልጎ ሊያገባ በትዳር ላይ ሊሰማራ قال الله سبحانه وتعالى ብሏል فانكحوا ما طاب لكم يعني አግቡ ብሎ አዟል ያዘዘበት ነገር ስለሆነ ማለት وقال النبي صلى الله عليه وسلم يعني ارزقن أو هابتن ፈልጉ في النكاح ትዳር ላይ ብሏል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም الله سبحانه وتعالى إن يكونوا فقراء ድሆች ቢሆኑ يغنيهم الله الله ሀብታም ያደርጋቸዋል الله ሲሳይን ይሰጣቸዋል ብሏል وهو سبب ስለዚህ ሰበብ ነው ማለት فالمهم عباد الله አንድ ሰው የዱንያ መሰጠቱ ምን አይደለም ታላቅነቱ አይደለም ዱንያ መጣበቡ ታናሽነቱን አያሳይም ይህ ደግሞ ምንን ያሳያል አንድ ሰው ሶብር ሊያድርግ على قلة الاموال የገንዘብ ማጣት የሚሆን ማንኛውም ነገር ላይ ሶብር ሊያደርግ ትግስት ሊያደርግ እንደሚገባ አያው ላይ ቁርአን አያው ላይ እንዳየን የሙእሚኖች ባህሪ አይደለም ሲያጡ ድንበር ማለፍ ከዲናቸው መውጣት ዲናቸውን መልቀቅ የአማኞች ባህሪ አይደለም ነገር ግን አሁን ታያለ በዘይት በትንሽ ነገር ዲኑን ሲቀይር ማለት ከእምነቱ ሲያፈነግጥ ገብቶት ሳይሆን ተረድቶ ሳይሆን እስልምና መጥፎ መሆኑን ተረድቶ ሱና መጥፎ መሆኑን ተረድቶ ሳይሆን من اجل المال ለገንዘብ ብቻ ሲል ይህ በላ من الله سبحانه وتعالى ከአላህ سبحانه وتعالى የሆነ ፈተና ነው በኸይር ብቻ አይደለም የሰው ልጅ የሚፈተን በአው በሸር ብቻ አይደለም በሞት ብቻ አይደለም አላህ ገንዘብህንም ሰጥቶ ይፈትንሃል ህይወትንም ሰጥቶ ይፈትንሃል በብዙ አይነት መልኩ ይፈትንሃል خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا الله ሞትንም ህይወትንም የፈጠረው ከመካከላችሁ ስራው ያማረ የማን እንደሆነ ሊፈትን ዱንያን ለቀቅ አድርጎልህ ሰጥቶ በዛ ይፈትንሃል ስለዚህ فلا بد يعني من أن لتاولوا على طاعة الله
አላህን በመታዘዝ ወዓላ ነስሪ ዲንላህ የአላህን ዲን በመርዳት ወዓላ አልቂያም ቢጣዓቲላህ አላህ ዲን ላይ በመቆም ላይ ልታውለው ተገቢ ነው። ከዛሊከ በተቃራኒው ስታጣም አን ተቁመ ቢሹክሪላህ አላህን ልታመሰግን المؤمن يشكر في السراء وفي الضراء بقولهم هال مؤمن አመስጋኝ ሙእሚን ያ ወደ አላህ ቅርብ የሆነ ሰው ራሱን የሚጎዳ አው በተለያዩ ነገራቶች በስጭት ውስጥ የሚገባ አይደለም። አላሁ